लाड़ा पूरिया करो यार बड़े बड़े के हुआ हां चल उधर ऊपर तो तू शकते ही नहीं इधर आ बड़ा शकते है साहब क्यों और पार लग और बढ़ते पर जोर काट ले कटने के लगी जान दे तू आ गया तो ले लो ककू नहीं याद है अच्छा नॉर्वे ने पढ़ा है वो तो ले तू दे तो नियर बात कर लो नहीं मैं थोड़ी गलती की नॉर्वे डाल लेना है कि हो जाता है और तो मदीने में बाहर देख अरे मदीने में लो ले मैं तो बदला दो त्राय में हो गया तेरे जितनी खाया चलो नियर दिया समान नहीं देते ओ गिरा दो रकात नमाज ईद अल अज़हा नाल जाए 6 तकबीरां दे मुंह तरफ खाना का वसीला शरीफ नो पिछे पेश इमाम दे अल्लाहु अकबर पहली तकबीर तकबीर तहरीमा तो बाद 3 तकबीरां होण गया उस तो बाद किरात रुकू सुजू होएगा उस तो बाद रुकू सुजू कर ते खड़ा होते मुड़ दा किरात करांगे किरात तो बाद मुड़ 3 तकबीरां होंगी मुड़ रुकू सुजू कर ते सलाम समझ आ गई ने हैं ये दोबारा बोलता है एक और से दो रकात नमाज ईद उल अज़हा मुंह तरफ खाना काबतुल्लाह शरीफ नो पिछे पेश इमाम दे अल्लाहु अकबर ये ने नियत पहली तकबीर तकबीर तहरीमा सुना अल्लाहु अकबर उस बाद 3 तकबीरां ने 3 तकबीरां झाड़ तो करने में हैं असल हां हां छाड़ दे 3 तकबीरां जायद तकबीर तहरीमा तो बाद उस बाद मैं किरात करते रुकू सुजू करते आठ मुड़ उठांगा किरात करांगा रुकू सुजू किरात करते मुड़ 3 तकबीरां उस बाद मुड़ रुकू सुजू करते सलाम हम समझ आ गए नहीं आए अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन हुवल्लाहुल ख़ालिक़ुल बारिउल मुस्सव्विरु लहुल अस्माउल हुस्ना युसब्बिहु लहु मा फिस समावाति वल अर्द व हुवल अज़ीज़ुल हकीम अल्लाहु अकबर
سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله
أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الحمد لله الذي جعل لكل أمة منسكا ليذكر اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام وعلم التوحيد وأمر بالإسلام الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي هدانا إلى دار السلام الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد صلى الله عليه وعلى آله وأصحابه الذين قاموا بإقامة الأحكام وبذلوا أنفسهم في سبيل الله فيا لهم من كرام وسلم تسليما كثيرا الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد أما بعد فاعلموا أن يومكم هذا يوم عيد شرع لكم فيه مع أعمال أخرى قد سبقت في الخطبة قبل هذا العشر ذبح الأضحية بالإخلاص وصدق النبي وبين نبيه وصفيه صلى الله عليه وسلم وجوبها وفضائلها ودون علماء أمته من سنته في كتب الفقه مسائلها الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد وقد قال عليه الصلاة والسلام ما عمل ابن آدم من عمل يوم النحر أحب إلى الله من إهراق الدم وإنه ليأتي يوم القيامة بقرونها وأشعارها وأغلافها وإن الدم ليقع من الله بمكان قبل أن يقع بالأرض فتيبها نفسها الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد قال أصحاب رسول الله صلى الله عليه وسلم يا رسول الله ما هذه الأضاحي قال سنة أبيكم إبراهيم عليه السلام قالوا فما لنا فيها يا رسول الله قال بكل شعرة حسنة قالوا فالسوف يا رسول الله قال بكل شعرة من السوف حسنة الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد وقال عليه الصلاة والسلام من وجد سعرة لأن يضحي فلا يحضر مصلانا الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد وقال ابن عمر بن الخطاب رضي الله تعالى عنه أضاحي يومان بعد يوم الأضحى وعن علي المرتضى رضي الله تعالى عنه مثله هذا بعضا من الفضائل وتعلموا من العلماء المسائل أعوذ بالله من الشيطان الرجيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا
من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطيع الله ورسوله فقد رشد ومن يعصهما فإنه لا يضره إلا نفسه ولا يضر الله شيئا أعوذ بالله من الشيطان الرجيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على سيدنا ومولانا محمد وأزواجه وذرياته قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياء عثمان وأفضاهم علي وفاطمة سيدة النساء أهل الجنة وحمزة أسد الله وأسد رسوله اللهم اغفر للعباس وولده مغفرة ظاهرة وباطنة لا تغادر ذنبا الله في أصحابي لا تتخذوهم من بعدي غرضا فمن أحبهم بحبي أحبهم ومن أبغضهم ببغضي أبغضهم خير أمتي قرني ثم الذين يلونهم السلطان المسلم ذل الله في الأرض من أهان سلطان الله في الأرض أهانه الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروا الله يذكركم ولذكر الله تعالى أعلى وأجل وأتم وأكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام حينا ربنا بالسلام وادخلنا دار السلام تبارك ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم اغفر لنا ولوالدينا ولأساتذتنا ولمشايخنا ولإخواننا الذين سبقونا بالإيمان اللهم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد या इलाहुल आलमीन ये जो नमाज़ ईद उल अज़हा अदा की अपनी बारगाह आलिया में कबूल और मंजूर फरमा। इलाही इसमें जितनी भी गलतियां कुताहियां हुई प्यारे हबीब का सदका माफ फरमा। इलाही हमें पूरा साल इस तरह मिलजुल कर रहने की तौफीक अता फरमाना। इलाही हमें आपस में इत्तिफाक और इत्तेहाद नसीब फरमा। इलाही हमें 5 गाना बाजमात नमाज अदा करने की तौफीक अता फरमा। इलाही जिस तरह हम नमाज ईद उल अज़हा के लिए इकट्ठे हुए इस तरह हमें पूरा साल 5 गाना बाजमात नमाज अदा करने की तौफीक अता फरमाना। इलाही जितने भी हमारे मोमिन मुसलमान इस दुनिया पानी से चल बसे अल्लाह तमाम की कब्रों को नूर से मुनव्वर फरमा। इलाही इस नेक देह का सदका तू उनकी कब्रों को जन्नत के बागों में से बाग फरमा। इलाही तू उनकी कब्रों को देने का हद तक वसी फरमाना। इलाही तू उनकी कब्रों को करवट कर फिरदौस का टुकड़ा बना। इलाही हमें बीमारी से पहले मरने की तैयारी करने की तौफीक अता फरमा।
الہی مظلوم مسلمانوں کی حفاظت فرما، الہی فلسطین والے مسلمانوں کی حفاظت فرمانا، الہی جتنے بھی مسلمان بھائی پریشان ہیں تمام کی پریشانیاں دور کرنا، الہی جتنے مسلمان بھائی مقروض ہیں تمام کی قرضوں کی ادائیگی کی آسان صورتیں پیدا فرما، الہی جتنے مسلمان بھائی بیمار ہیں گھروں میں ہسپتالوں میں صحت کی گھڑیاں کے لیے ترس رہے ہیں، الہی تو ان کو صحت کاملہ عاجلہ اور مستقبل نصیب فرمانا، الہی ہمیں بھی مرنے سے پہلے مرنے کی تیاری کرنے کی توفیق عطا فرما، الہی بحق بنی فاطمہ کے برکولینا کل فاطمہ اگر دعوتن پوری ورکور منوبت دانا نہاد رسول، الہی بحق محمد رسول دوان گناہگاروں کی کر لے قبول، گناہگارم سے آگارم شفاعت یا رسول اللہ، فراغ و فستم خوارم یا رسول اللہ، راسانی نشد پیدا نظر دنیا نظر خدا، تو در بے مثل آقا شفاعت یا رسول اللہ، یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر غم مغرق الخلید سہل لنا اشفالنا، الہی جو مانگ لیا وہ بھی عطا فرمانا، جو نہ مانگ سکے بن مانگے اپنے فضل سے اپنے کرم سے اپنے رحمت کے شایان شان عطا فرما، الہی یہ تیرا نیک دن ہے، اس دن میں یا اللہ دعائیں قبول ہوتی ہیں، یہ قبولیت کی گھڑیاں ہیں، الہی جتنے بھی مسلمان مومن مرد اس دنیا میں بقید حیات تمام کی دلی نیک مرادیں پوری فرما، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے وَأُفْوِضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ صلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ ونور عرشہ وزینت فرشہ محمد وعلی آلہ وأصحابہ وآل بیتہ اجمعین۔ گرمی یاد نہیں رہی